طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئەسلىدە، بۈگۈن كۇپايە قىلغان بولساقمۇ بولاتتى. شۇنداقتا 15 مىنۇت ۋاقىت بەرگەنلىكى ئۈچۈن يەنە قاچان يىغىلىمىز، قاچان ئەمەس. بىر ئايلىق بىر سۆھبەت. ئىنشائاللا، ئاللا ئەجىر بېرىدۇ. ئاللا خالىسا. ئەزىز قېرىنداشلار، مېنىڭ ھەر بىرىڭلارغا سۇنماقچى بولغىنىم، ھەقىقەتەن بۈگۈن ئىسلام ئۈممىتى، ئىسلام ئۈممىتىنىڭ كۆزى بولغان سىلەر ۋە بىز، ئۇيغۇرلار، ئۇيغۇر مۇسۇلمانلىرى دېسەك، زىكىر قىلساق، تەسۋىرلىسەك، ئىسمىغا سىغمايدىغان، ئاغزىمىزغا پاتمايدىغان مانا مۇشۇنداق بىر ھالەتتە كېلىۋاتىمىز. دېمەك، كېسەللىرىمىز كۆپ. ماددىي ۋە مەنىۋى جەھەتتىكى جاراھەتلىرىمىز تېڭىشقا مۇمكىن بولمايدىغان دەرىجىدە. ئەمما بۇ بۈگۈننىڭ مۈشكۈلچىلىكىمۇ دېگەندە، ياق. بۇ تۈنۈگۈننىڭ ھەم ئۆتمۈشنىڭ ھەم مۈشكۈلچىلىكى. ئىسلامنىڭ بېشىدىن تارتىپ بولغان مۈشكۈلچىلىك. ئۇنىڭ ئۈچۈن شۇنى ئېنىق دەيمەنكى، داۋاملىق غەلىبە ۋە نۇسرەت مۇستەزئەپلەرگە مەنسۇپتۇر. ئاز گۇرۇھلارغا مەنسۇپتۇر. زادى تارىختىن بۇيان غەلىبە، نۇسرەت، غەلىبە قىلغانلار كۆپ كۆپۈكلەر ئەمەس. شانلىق تارىخ ياراتقانلار كۆپۈكلەر ئەمەس، غوللار ئەمەس، بەلكى ئاللا تائالانىڭ دېگىنىدەك، فَأَمَّا الزَّبَدُ فَيَذْهَبُ جُفَاءً وَأَمَّا مَا يَنفَعُ النَّاسَ فَيَمْكُثُ فِي الْأَرْضِ. مەنىسى نېمە دېگەندە، كۆپۈكلەر كېتىدۇ، ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغان جەۋھەرلەر يەر ئاستىدا قالىدۇ. شۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ بېشىمىزغا كېلىۋاتقان كۈنلەرنىڭ، قاراڭغۇلۇقلارنىڭ داۋاملىق مۇشۇنداق قاراڭغۇلۇق بىلەن داۋاملىشىدۇ دېگەن بىر ئۈمىدسىزلىكتە بولماسلىقىمىز لازىم. قاراڭغۇلۇق داۋاملاشمايدۇ. قاتتىق قاراڭغۇلۇقتىن كېيىن پەجىرنىڭ، يورۇقلۇقنىڭ كېلىدىغانلىقى ئاللانىڭ قانۇنىيىتى. ئۇنىڭ ئۈچۈن سىلەر بىلەن بىز قەتئىي ئۆزىمىزنىڭ ئازلىقىدىن، مۇستەزئەپلىكىدىن، بۈگۈنكى بۇ ۋەزىيىتىمىزدىن، مادامىكى بىز ئاللا بىلەن بولساق، ئىمان بىزدە بولسا، ئۇستازىمىز ئوتتۇرىغا قويغاندەك، ئاللاھقا تەسلىمىيەت بولغان بىر شەكىلدە بولىدىكەنمىز، بىز غەلىبە قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئىمان بار ئىكەن، مۇمكىن بولمايدىغان ھېچ نەرسە يوقتۇر. الإيمان كل الإمكان. ئىمان ھەر مۇمكىنلىكنىڭ ئۆزى شۇ. مۇتلەق مۇمكىنلىكتۇر ئىمان. قاراڭغۇ دۇنيانى يورۇتقان، ئازلارنى كۆپلەتكەن ۋە جاھالەتنى مەدەنىيەتكە ئايلاندۇرغانلار تەك ئىدى، ئاز ئىدى. ئەستەئىزۇ بىللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھېكايە قىلىپ دەيدىكى، نۇھ بىلەن پەقەت ۋە پەقەت ئازغىنە ئىنسانلارلا ئىمان ئېيتقان ئىدى. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسى ھەممىمىزگە مەلۇم. وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ. نۇھ بىلەن پەقەت ئازغىنە ئىنسانلار ئىمان ئېيتقان ئىدى. ئاللا تائالا يەنە، كَمْ مِنْ فِئَةٍ قَلِيلَةٍ غَلَبَتْ فِئَةً كَثِيرَةً بِإِذْنِ اللَّهِ وَاللَّهُ مَعَ الصَّابِرِينَ. كۆپلىگەن ئاز سانلىق ئىنسانلار، كۆپلىگەن ئاجىزلار، ئاز ساندىكى كىشىلەر كۆپ ساندىكى كۈچلۈكلەر ئۈستىدىن غەلىبە قىلدى. پەقەت ئاللا داۋادا، ھەقتە ئامانەتنى ئۈستىگە ئېلىش يوللىرىدا، مەسئۇلىيەتنى ئادا قىلىش يوللىرىدا مۇستەھكەم تۇرغانلار بىلەن باراۋەردۇر. قۇرئانى كەرىمدە كۆپىنچە يەردە «ولكن أكثر الناس لا يؤمنون، ولكن أكثر الناس لا يشكرون، ولكن أكثر الناس لا يعلمون» دېگەن كەلىمىلەر كەلدى. بۇنىڭ مەنىسى، كۆپلىگەن ئىنسانلار بىلمەيدۇ. كۆپلىگەنلەر شۈكۈر قىلمايدۇ. كۆپلىگەنلەر ئىشەنمەيدۇ. كۆپلىگەنلەر تەپەككۇر قىلمايدۇ. ۋە ھاكازا. ئاللاھ تائالا يەنە، «وقليل من عبادي الشكور». مېنىڭ قۇللىرىمدىن ماڭا شۈكۈر قىلغانلار ناھايىتىمۇ ئاز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېڭىدىن زۇھۇر قىلغان چاغىدا، ئەبۇ سۇپيان ھېراقلنىڭ قېشىغا بارغان چاغدا، ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈپەتلىرىنى سورىغاندىن كېيىن، ئۇلارغا كەمبەغەللەر ئەگىشىۋاتامدۇ بايلام؟ كەمبەغەللەر ئەگىشىۋاتىدۇ. ئاقسۆڭەكلەر، كۈچلۈكلەر ئەگىشىۋاتامدۇ؟ ياكى مۇستەزئەپلەر ئەگىشىۋاتامدۇ؟ جاۋابى، مۇستەزئەپلەر ئەگىشىۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش بولىدۇ پەيغەمبەرنىڭ يولى. ئۇنىڭغا ئەگەشكەنلەر كۆپىيىۋاتامدۇ ۋە ياكى ئازىيىۋاتامدۇ؟ كۆپىيىۋاتىدۇ. بۇ ھەم پەيغەمبەرنىڭ يولى. ئۇنىڭ يولىغا ماڭغانلار ئىمانىدىن، مېڭىۋاتقان داۋاسىدىن قايتىۋاتامدۇ ياكى قايتمايۋاتامدۇ؟ ياق، بەلكى قايتمايۋاتىدۇ. ئۇلار كۆيدۈرۈلسە ھەم، ئېتىلسە ھەم، چېپىلسە ھەم كۆپىيىۋاتىدۇ، ئالدىغا ئىلگىرىلەۋاتىدۇ دېگەندىن كېيىن، ھېراقلنىڭ گېپى شۇ، ئىنساننىڭ قەلبىگە پەيغەمبەرلەر تەرىپىدىن ئېلىپ كېلىنگەن ئىسلام، ئىستىسلام، تەسلىمىيەت، بويسۇنۇش، بارلىقىنى ئاللاغا تاپشۇرۇشتىن ئىبارەت بۇ روھ، بۇ كۆلەڭگە ئىنساننىڭ قەلبىگە ئىزھار بولسا، ئورۇنلاشقان بولسا، مانا بۇ ئىمان شۇنىڭغا ئوخشايدۇ دېگەن ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، دۇنيانىڭ قانۇنىيىتى بۇ. ئەمما مەسىلە نەدە دېگەندە، مەسىلە ئاللاھ قۇرئاندا دېگەندەك، ھېلىقى ئاز تۇرۇپ كۆپلىگەن ئىنسانلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغان، ئاز تۇرۇپ، ئاجىز تۇرۇپ كۈچلۈكلەرنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغان ئازلارغا شۇ سۈپەتكە بىز كىرىمىزمۇ، كىرمەيمىزمۇ؟ شۇنداق بىر سۈپەت بىزدە تېپىلىمدۇ ياكى تېپىلمامدۇ؟ مەسىلە بۇ. ھە؟ بىزدىكى مەسىلە بۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇئتا غەزۋىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى يولغا سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سىلەر مۇشۇنداق بىر قوشۇننىڭ ئۆزىگە ئۇچراشماقچىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن سىلەرگە مەن زەيد ئىبن ھارىسنى ئەمىر قىلدىم. زەيد ئىبن ھارىس ئەگەر بىر نەرسە بولسا، ئابدۇللا ئىبن راۋاھە تۇتسۇن. ئابدۇللا ئىبن راۋاھەگە ئەگەر بىر نەرسە بولسا، جەئفەر تۇتسۇن. ۋە ھاكازا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ تاپشۇرۇقىنى، بۇ ئەمرىنى تۇتقان ساھابىلار، ئەلۋەتتە، مۇئتاغا يېتىپ بارغاندىن كېيىن بىر قارىدىكى، دۈشمەننىڭ سانى 250 مىڭ، ئۇلارنىڭ سانى 2500. نۇرغۇن تالاش-تارتىشلار بولدى. زادى نېمە قىلىش كېرەك؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بېشارىتىدەك زەيد ئىبن ھارىسە شېھىت بولدى. ئېنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن راۋاھە شېھىت بولدى. جەئفەر ئىبن ئەبى تالىپ ھەم شېھىت بولدى. شۇ يەردە ئابدۇللا ئىبن راۋاھەنىڭ قىلغان بىر سۆزى بار. بىز شۇنداق بىر ئىنسانلاركى، أعزنا الله تعالى بالإسلام والاستسلام. بىز شۇنداق بىر قەۋمكى، ئاللاھ تائالا بىزنى سانىمىز بىلەن ئەمەس، كۆپلۈكىمىز بىلەن ئەمەس، ماتېماتىك ھېسابات بىلەن ئەمەس، پەقەت ئىسلام ۋە تەسلىمىيەت بىلەن ئاللاھ تائالا ئىززەت قىلدى. بىز دۈشمەنلىرىمىزنىڭ ئۈستىدىن لەل ئۇددە، نە تەييارلىقىمىز بىلەن، نە ئىددە، نە سانىمىز بىلەن، ماتېماتىك ھېسابلار بىلەن غەلىبە قىلىمىز. ئۇنداق ئەمەس. بىزلەر پەقەت بىزنىڭ ئاللاھقا بولغان ئىمانىمىز، ئاللاھقا بولغان تەسلىمىيىتىمىز، ئاللاھقا بولغان ئىشەنچىمىز ۋە شۇ داۋا يولىدا بولغان قايسى سەپتە تۇرۇشىمىزغا باغلىق بولغان بىر مەيدان بىزنى غەلىبە ياكى مەغلۇبىيەتكە ئېرىشتۈرىدىغان نەرسە بۇ. ئۇنىڭ ئۈچۈن ئالغا ئىلگىرىلەڭلار. دېيىش ئارقىلىق خۇتبىسىنى خاتىمە بەردى، ئەنىڭدىن كېيىن شېھىت بولدى. ئۈچ ساھابە شېھىت بولغاندىن كېيىن، بايراقنى خالىد ئالدى. خالىد ئۆزىنىڭ قوشۇنىنى تاكتىكا ئىشلەتكەن ھالدا ئوڭنى سولغا، سولنى ئوڭغا، ئالدىنى ئارقىغا، ئارقىنى كەينىگە. خالىد ئىبن ۋەلىدنى بىلىمىز. ئۆز ۋاقتىدا مۇھەممەدۇر رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارىمۇ قارشى ئۇرۇش قىلغان سەركەردە قومانداننىڭ بىرى. ئۇھۇدتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭ ساھابىلىرىنىڭ دەبدىلىسىنى چىقارغان مۇشرىك ۋاقتىدا. مەشھۇر سەركەردە قوماندان. ئەنە شۇ سەركەردىلىكى بىلەن ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىن، ئۆزىنىڭ تاكتىكىسىنى ئىشلىتىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا 2500 كىشىلىك قوشۇننى قايتىپ ئەكەلدى ساق-سالامەت. قايتۇرۇپ ئەكەلگەن چاغدا مەدىنىدىكى ئۇششاق-بالىلار، ئاياللار چام ئېتىشقا باشلىدى. جەڭدىن قاچقانلار. ئۇلار جەڭدىن قاچقانلار، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلار كەلمەستە شۇنداق دېدىكى، بايراق زەيدنىڭ قولىدا ئىدى، زەيد شېھىت بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆزلىرىدىن ياش تاراملاپ ئاقماقتا ئىدى. زەيدتىن ئابدۇللا ئىبن راۋاھە ئالدى، ئۇ شېھىت بولدى. ئۇنىڭدىن جەپەر ئالدى، ئۇ شېھىت بولدى. ئېنىڭدىن كېيىن ئاللاھنىڭ قىلىچلىرىدىن بولغان بىر قىلىچ ئىسلام بايرىقىنى ئېلىۋىدى. فَفَتَحَ اللَّهُ عَلَيْهِمْ عَدُوَّهُمْ. ئاللاھ ئۇ قىلىچنىڭ قولى ئارقىلىق ئۆزلىرىنىڭ، ئۇلارنىڭ دۈشمەنلىرىگە، ئاللاھنىڭ دۈشمەنلىرىگە نىسبەتەن ئۇلارنىڭ ئۈستىدىن غەلىبە پەتھى ئاتا قىلدى، دېدى. كەلگەن چاغدا ئۇلار ئۇلارغا چام ئاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا نىسبەتەن دېدىكى، لَيْسُوا هُمْ فَارِّينَ وَلَكِنَّهُمْ كَارِّينَ. ئۇلار قاچقۇچىلار ئەمەس. ئۇلار جەڭدىن قاچقانلار ئەمەس. بەلكى ئۇلار تاكتىكا ئىشلىتىش ئارقىلىق، ئۆزىنىڭ جەڭ تاكتىكا ماھارەتلىرىنى ئىشلىتىش ئارقىلىق قايتا تەكرار ھۇجۇمغا ئۆتكۈچىلەر ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز داۋاملىق ھۇررا، ھۇررا دېيىش ئارقىلىق ھېچ بىر نەرسىگە قارىماستىن، ئەقىللىرىمىزنى ئىشلەتمەستىن ۋە بىز ئۆزىمىزنىڭ سەپلىرىمىزنى، ئۆزىمىزگە بولغان ھەمكارلىقىمىزنى، بىر-بىرىمىزگە بولغان ئىشەنچلىرىمىزنى چىڭدىماستىن، ھۇررا توۋلاپ ئالدىغا مېڭىشنىڭ ئۆزىلا غەلىبە ئەمەس، بەلكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە چېكىنىپ تۇرۇپ، ئەقلىنى ئىشلىتىپ تۇرۇپ، تەييارلىق قىلىپ تۇرۇپ، ئاللاھتىن ياردەم سورىغان ئاساستا دوستلىرى بىلەن، سەپداشلىرى بىلەن، داۋاگەر دوستلىرى بىلەن مەسلىھەت بىلەن ئىش قىلىشنىڭ ئۆزى ھەم بىر پەتھى، غەلىبە ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز پەقەت ئۆزىمىزنىڭ ئازلىقىدىن، بۈگۈنىمىزدىن ۋە ئۆزىمىزنىڭ ئاجىزلىقىمىزدىن بۇ كۈنلەر، بۇ قاراڭغۇلۇقلار داۋاملىق بولامدىغاندۇ دەپ ئويلىنىپ قالماسلىقىمىز لازىم. ئەينى زاماندا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا خەبباب ئىبن ئەرەت كېلىپ، يا رەسۇلاللا، ئۆلدۇق، كۆيدۇق، سۈمەييەلەرنىڭ ھالى بۇ، ياسىرلارنىڭ ھالى بۇ، ئەممارلارنىڭ ھالى بۇ، زادى ئۇرمامدۇق، چاپمامدۇق، چىقمامدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا قارشى شۇنداق دېگەنكى، شۇنداق بىر زامانلار بولغانكى، سىلەردىن ئىلگىرى بۇ يولدا، ئىسلام يولىدا، ئىستىسلام يولىدا، دىن يولىدا، ئەقىدە يولىدا شۇنداق بىر زامانلار بولغانكى، بەزى ئىنسانلار ئۆزىنىڭ ئەقىدىسى، ئىمانى يولىدا جادۇدا توغرىلانغان. بەزى ئىنسانلار قاينىتىلغان، قىزىتىلغان ياغلارغا تاشلانغان، ئۇلارنىڭ گۆشلىرى ئايرىم، سۆڭەكلىرى ئايرىم، ئاشۇنداق بولۇپ كەتكەن ئىدى. لېكىن شۇنداق ھالەتتىمۇ ئۇلارنىڭ ئۇ كۆرگەن مۇسىبەتلىرى، ئۇلارغا كەلگەن بالالار، ئۇلارغا كېلىۋاتقان قاراڭغۇلۇقلار، ئۇلارغا كېلىۋاتقان ئۆلۈم ۋە تۈرمىلەر ئۇلارنى ئۆزلىرىنىڭ دەۋاسىدىن، ئىماندىن ياندۇرمىغان ئىدى. دەپ بولۇپ، ولكنكم قوم تستعجلون. شۇنى ئېيتايكى، ئاچچىقلىغان يەرلىرى بار تېخى يەنە بىر رىۋايەت پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنى ئېيتىمەنكى، سىلەر نېمە دېگەن تەنتەك ئىنسانلار سىلەر. بۇ رەسۇلۇللانىڭ ئاغزىدىن چىققان نەرسە بۇ. سىلەر نېمە دېگەن ئالدىراڭغۇ ئىنسانلار سىلەر. ئۇنىڭ ئۈچۈن مەسىلە ۋايسىش مەسىلىسى ئەمەس. مەسىلە شىكايەت قىلىش مەسىلىسى ئەمەس. مەسىلە ئاللا قانداق قىلىمىز ئەمدى؟ زادى تۈگەشتۇق. يوق. ئىمان كۇللۇل ئىمكان. ئۇنىڭ ئۈچۈن ئىسلامدا ئۈمىدسىزلىككە يول يوقتۇر. ئۈمىدسىزلىك كاپىرلىق دېسە بىر ئايەتتە، ئۈمىدسىزلىك ئازغۇنلۇق دېدى يەنە بىر ئايەتتە. ئۇنىڭ ئۈچۈن مادامىكى بىزنىڭ ئىمانىمىز بار ئىكەن، ئىمانىي قېرىنداشلىرىمىز بار ئىكەن، قېرىنداشلىقىمىز بار ئىكەن، ئىمانىي ئىسلامىي بىر ئائىلىمىز بار ئىكەن، مەسىلە بىزنىڭ غەلىبە مەغلۇپ بولۇشىمىز ئىمان مەسىلىسى. يەنىلا ئىمان ۋە ئىسلامنىڭ ئۈستىگە ئورنىتىلغان بىر قېرىنداشلىق، ھەمكارلىق مەسىلىسىدىن ئىبارەتتۇر. بۇ ئاز ۋە كۆپلۈكتىن ئىبارەت ئەمەستۇر. ۋاللاھۇ تائالا ئەلەم. بۈگۈن ھەر بىرىڭلارغا يەتكۈزمەكچى بولغىنىم بۇنىڭدىن ئىبارەت. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئاللا ھەممەڭلاردىن رازى بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئۆزىنىڭ كىتابىدا كۆپلەرنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغان ئازلار دېدى. سىلەر بىلەن بىزنى ئاللا ئەنە شۇلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا.